আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবারাকাতুহ। সম্মানিত ভিউয়ার্স, দেশ ও দেশের বাহির থেকে যারা আমার কোরআনুল কারীম শিক্ষা কোর্সটি দেখছেন, সকলকে জানাই অন্তরের অন্তঃস্থল থেকে মোবারকবাদ। গত ক্লাসে আমরা 11 আয়াত পর্যন্ত তেলাওয়াত করেছিলাম। আজ আমরা 12 নম্বর আয়াত থেকে ইনশাআল্লাহ তেলাওয়াত করব। তো আসুন কথা না বাড়িয়ে আমরা আমাদের মূল কার্যক্রমে চলে যাই। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة ننجر إن ننجبرنا إن بطو زبر بطو إن بطو شين جبر شاء إن بطو شاء رب زبر رب زر بربك زبر كربك إن بطش ربك لم زبر لا شين جبر شا لا شد اليزر دي لا شديد دل دوي بزدون لا شديد إن بطش ربك لشديد همزة ننزر إن ننزبر لا إنها خولت بشو إنه هبشو وزبر وهو إنه هو يب بشيوب دل جردي همزة بشو يبدئ إنه هو يبدئ وزبر ويبشي ويعين يزرعي دل بجدو ويعيد إنه هو يبدئ ويعيد وزبر وهبشو وهو لم زبر وهو الغين زبر غفا وبشف غفور لم بشر الغفور وهو الغفور وزبر ودل وبزدو ودود البزدو ودود وهو الغفور الودود الذلم بذو العين وزبر عين ذو العرش لم زرشل ذو العرش ميم زبر ماجي ميزد جي مجيد البزدو مجيد ذو العرش المجيد فعين زبر فاعين لزبر فعال لم دو بشل الفعال لم زر لي ميم زبر ما لما فعال لما يبش يرى يزري يريد البزدو يريد فعال لما يريد هلم زبر هل همزة زبر أتاك زبر تا هل أتاك زبر كم هل أتاك حزبر حدر يزر دي حديث لم بشثل حديث هل أتاك حديث الجن بجنون وبشنو جنود الجردي جنود هل أتاك حديث الجنود فارز الفرعين وزبر فرعون زبرنا فرعون وزبر وثاذ وثميم وبشمو وثمو دل جبر دا وثمود فرعون وثمود بازبر بالم لم زر للبل لم زبر لبل الذي يزذين زبر الذين بل الذين كف زبر كف زبر فكفروا بشرو كفروا بل الذين كفروا فيزر في بل الذين كفروا في تكف زبر تكذل يزذ تكذيب يزر بن تكذيب بل الذين كفروا في تكذيب ولم زبر ولم كزبر الله والله بشهو الله من موزر ميو وزبر ومن وراء ألف زبر من وراء همزة زريها من زرهم إهم من ورائهم من بشم حي زرح محيط بست محيط والله من ورائهم محيط بلم زبر بل خبش هو وزبر وبل هو وفر بشكر همزة كر زبر آنم من دي بشن بل هو قرآن من زبر مازم يجد مجيد لبزد مجيد بل هو قرآن مجيد فيزر في لو زبر لو في لوح من دي زرحم في لوح من حزبر محفى وبشف محفوظ دي زرزر محفوظ في لوح محفوظ إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ. সম্মানিত ভিউয়ার্স, আজ এই পর্যন্তই। ইনশাআল্লাহ আগামী ক্লাস পর্যন্ত আল্লাহ সকলকে ভালো রাখুক, সুস্থ রাখুক, সকলের সুস্বাস্থ্য কামনা করে এখানে বিদায় নিচ্ছি। ওয়া মা আলাইনা ইল্লাল বালাগ। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।